شالوم شالوم سلام أملاخ بكريستوس يسوس نعخاتكم إن بيتكم إن يكون حزب أملاخ كما يكأنكم بأي وجن كل السلام أملاخ مسكن زحلفت جيزز جمرنا يا تمرتني رأ سخانتها أجات هاي مالتي زبل تحفرينا نيرنا ويد ما حسب رينا نيرنا أجات ترجمون تايو بزح عين ترجم يزلوا بب حدا كل رينا إلى تزاري بنيرة زحلف سومن قداميت بارت جير لانيرة لما أنت خا زي أكل إيت بارتيا أنت إتأجا مالت إتأجا زبهال قال كنسمع كلنا ويد ما إتأجا زبل كنا نبب كلنا مجمرة أنت هيلنا نيرنا محرت أملاخن فقر أملاخن مالت ترجمور إنا نيرنا أملاخن مسكن قال عيد ما إتأجا تبكرسوس يسوس تسقيله مويتو تنسي زجبارو نجر أنت يبهال تأجا يبهال إلنا خالي ترينا نيرنا سالسيت خان تيرينا نيرنا وهبت مخانو تواهيبنا هاليلويا إجزابيه فتيو فقيدو ذهبنا نمبر نحنا تعيرنا دخيمنا زمتأنا يأيكونن كله بوون كله كابون زخنا نجر مخانو رئينا نيرنا إذن سلسة بارتزين رئينا نيرنا تأجا محرت أملاخ فقر أملاخي وهبتي لنا تب كريستوس يسوس زتخفله مخانو خاء رئينا نيرنا إجزابير أملاخ استمسجنا يخون ناتو مقتلت إلهم عن تخجبر ربعي تحسب نري أخات تأجا وهبت مخانو زحلفة سمن كبر أنا يو لو من ري أخاني تأجا وهبت دا يخون نمبر واجا تخافلو نجاري نعناد أي بنت أزوها بنازلنبر يسوع كريستوس تسقيلو مويتو تنسيو زخافلو الواجا سلزخونه كبر واجا يبرخت كبر واجا سلازي نتأجا هنقولو زي كنا سكنا خبرو إزجبأنا يسوع كريستوس قويتايو هو تخفيل وصل لزخونه دم فسيس لزخونه موتن تنسأنا كريستوس لزخونه سلازي حدا نجر بنت أخترخ بخلخا كتقولوا له تخليخا كتقولوا له جناي جبأني حدا سب واجا خفيل له مالتي حدا سب زخبر نجر جزء خبكا خلو نتسب واجا خفيل وي نعخاي بنت أزوها بكازلو نعخاي جيفت خوين زمت أكازلو سلازي نتسب زهبكا جنت أخذ جبر تمسجنو بتعم تفكرو بدحريز اللي كانت تسب أملها خطاي في الليل حكي سلازي خا تأجانا عنا وهباتي خنبل كلنا أملاخ بفقادو ذهبنا بناتو دليت ذهبنا بناتنا تعرن فقادن ويدليتن ويدما فلتأتن دايكو ناسي كريستوس يسوس بعلو بموتون تسايقون سلسة سرحة أخبيرنا هنقبولو إزقبا كبر جفتين عنا هاليلويا وهبات مخانون كبر مخانون كأكرد أنهم كنستوعلون يقبا أن يسوس كريستوس قويتايو مز حسابي زخيد قال كنرينا أملاخ مسجن أب يوحنس وانجيل يوحنس معرف حدا praise God انتهي دبل تحفها له مسيلكم بروخات حزب أملاخ 10 بحدا اللواء وانجيل يوحنس معرف حدا فقد 10 حقيلو بموسى تواهيبي مو تأجان حق انجنا هاليلويا تأجان حق انجنا بيسوس كريستوس متى إلو هاليلويا praise God انبارك نحنا كلاتنا كملأتو تأجا أبلعل تأجا تقبلنا إلو praise God يسوس كريستوس قويتايو أتا أمين هاليلويا تقبلنا يو إذا تقبلنا إذا وهبتنا سي هاليلويا كبر وهبتيو praise God ما نمسب أبز مدرزولوس أفورد خقبر زي كأل كاب أملاخ زغونا جفت حقي بموسى متقيلو عين اتقتال زغونا حقي كنقبرو سلازي كألنا سب زبالة فطور زبالة حق خوت قال لهم نجزابير مسلمانو ذهبهم دايمبر سب كقبرو أي كألنيو نزي ود أملاخ سب كوينو زمات كفت أموس لازنا بارو هاليلويا اتفت زخنا كريستوس يسوس أبز مدرمتيو ناتين ناتاتكم النجار كقبرو تجددوا مالتي هاليلويا متيو أمس قبرو إنكم خفيلة لكم يمو إذن أخذكم جفتي لوسي ناتو هيوتي بنا هاليلويا زي يتأجع مالت هاليلويا praise God نسو بزو خفلو نسخان كتنبرو اللو خلقها كريستوس بزو موتو نسخا بهيوت كتنبر كلها كريستوس حتى بزو خونو نسخا تصادق كن كابز مدري كتنبر كلها it is given لنا هاليلويا وهبت كلاتنا
كلاتنا نزي مدحان زتقبل زبلسي هاليلويا كملأتو ጸጋ አያያያ አብልዕል ጸጋ ተቀበልና ዘትረፍርፍ ጸጋ ማካላዲያናሞስ ሓንቲ ጸጋ ይተቀበልካን ሓንቲ ጸጋ ዘትረፍርፍ ጸጋ አብልዕል ጸጋ ተቀበልካ ሃሌሉያ እዚ ውህበት አምላኺ ውህበቱ ድማ አቅሊልና ክንሪእ ይብልና ውህበት ምዃኑ ክርዳአና ካልኤቲ ኸኣኒ እዚ ውህበት እዚ precious ውህበት እዩ ክቡር ውህበት እዩ ህይወት ዝተኸፈሎ ሞት ዝሞተሉ አምላኽ ክንሱ ናቴናታትኩም ንሞት ዝወሰደ ወድ አምላኽ ስሙ ይባረኽ ስለዚ ነጸጋ ክንሰምዕ ኸለና ተዋሂቡኒ ዝብል አንደርስታንዲንግ ከለወና ኣለዎ ቃል አምላኽኩም ስለ ዝብለና ተዋሂቡና እዩ it is given ስለዚ ነዚ ክቡር ጊፍት ኸኣ አኽቢርና ክንሕዘ ይዘለና ጽቡቅ ጌርና ክንፈልጦ ብጸጋ ኤድሒነ ብጸጋ ድማ ዝነብር ኣብዚ ምድሪ እዚ ሃሌሉያ ናተይ ጻዕረሲ ዘየድልዮ አምላኸይ ከፊልለይ ስለ ዝኾነ በዚ ክነብር ከለና ንሱ ድማ ባሂብሎ ሓደ ጊፍት ይብካ ሓደ ሰብ ነቲ ጊፍት ክትጥቀመሉ ከለኻን ክትነብረሉ ከለኻን ክትሕጎሰሉ ከለኻን ንዕኡ እንታይ ዝህቦ ሓጎስ ዝህቦ ምክንያቱ ትጥቀመሉ ለኻ እንድሕዘይ ተጠቀምካሉ ግን ከለካ ተዋሂብካ ከሎ ግን እንድሕራብ ጋራጅ አቅሚጥካ ሓንቲ መኪና ጊፍት ዝተወሃበ ትካስ እቲ ጊፍት ዝሃበካ ይሕጎስ አይሕጎስኒ ስለዚ እግዚአብሔር ከ ህይወት ወዲ ተኸፊልሉ እዚ ምድሓን እዚ ሃሌሉያ ነዚ ፈሊጥና ክንመላለስ ክንነብርካ ፍቃድ አምላኺ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ praise god ካልኤቲ ጥቅስ ክውስኸላ ነዛ ሓሳብ እዚኣ ኣብ ኢሳያስ 53 فقد حمش زلق قال كنببه يسوع كريستوس قويتا ينتايلو نسو غنا يلو بسر جبنا قسله بسر ابسانا دما تختكته نحنا من انا نسخاتكم من سلام ما انت كنركب مقطعتنا بورده نحناون بسمبرات حونا نحنا ጸጋ መታን ክንቀበል نحنا محرت መታን ክንቀበል نحنا ናይዘል ዓለም ህይወት መታን ክንቀበል ይብላናሎ نحنا متان كنركب سنتاي كوينو بسرنا تقطقطه سلازي واغا تخفيل وي بروخات واغا زخفللو سبالو ادبل دلخو praise god ጸጋ اقليلنا اينر ايو هيوت تخفيل وي دم تصادق فسيسيو دم تقدس فسيسي وي هاليلويا يسوع كريستوس كويتاي سلازي بጸጋ اخم زدحانكم ازدما محرت املاخيو يسوع كويتاي هاليلويا سلازي نتصقع عشش كنبلو دي كونس عرقيتنا كنورلي قال املاح زنغرنا هو بتصقع انديد بتصقع ادحينا خنبل نزنبرو خابناتو تصقع بناتو راديئت بناتو محرت انبر كاباي زخون ነገር يلن كنبل كلنا اذنا املاح زسمرو اذينا املاح زحقسو هو بتصقع ادحينا جن كاناتكم لالو ناي منتاي مملا تفصمه تتلستاي كويلو هاليلويا فصيمو وكويو غودولو زيبلو نابو زعجبه مسوات كويو تملئلو ناتكا ነገር يبلكان او ግን ክትعرف ናይ እግዚአብሔር حسابي ናይ እግዚአብሔር ፍቃድ ስለዚህ ኣብ ጸጋ ንዕረፍ ይድብልልሁ ኣብቲ ዝተወሃበና ውህበት ጸጋ አምላኽ ክቡር precious ዝኾነ ወዱ ስለዝሃበካ precious ዝኾነ gift ኢኻ ተቀቢልክ ዘለኺ يسوع كريستوس قويتا بمقصال نريو حسب ጸጋ ሃሌሉያ ሙሉእ ብሙሉእ ርእስኻ እንተሂብካዮ ሓጢኣት ክመልከካ ኣይ ሓድጎንዩ ሰዓሪ ኢኻ ትኸውን ዝብል ሓሳብ ሃሌሉያ እንታይ ይብላ ኣለኹ ነዚ ጸጋ ዝሲ ሙሉእ ብሙሉእ ርእስኻ እንድሕር ወፊኻሉ እወ ኣሜን ንሱ ድሒንለይ እሱ ከፊልለይ ብውየ ድሒነ ንሱ ዋጋ ከፊልለይ ንሱ ንሓጢኣተይ ወሰዶ ንሱ ኣብ ክንደይ ሓጢኣት ኮይኑ ኣነ መታን ጽድቂ ኣምላኽ ክኸውን ዝብል understanding እንደሕራለካሲ ንሓጢኣት ኣይደፋፋኣካኒ ብዓወት ክትመላለስ ይዝገብረካ ጸጋ ዕሽሽ ክትብሎ ናይ እግዚአብሔር ምድሓን በወዱ ኣይገብረካኒ ናይ ኢየሱስ ክርስቶስ ዋጋ መኽፋል ዕሽሽ ክትብሎ ኣይገብረካኒ ሃሌሉያ እንዲያውም ሓጢኣት ኣባኻ ከይገዝእ ይገብሮ ሃሌሉያ በአንጻሩ ይብሩኻት ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢሎም ዓብ ብርሃን ክበርሃልኩም ጸለኹ in the name of Jesus ምኽንያቱ እዚ ተሐቂ ጸጋ ንምድሓንካ ሸለል ኣይትብሎን ኢኻ እቲ ብክርስቶስ ኢየሱስ ዝረኸብካ ህይወት ከተኽብሮ ይዝገብረካ ንሓጢኣት ክትፍንፍኖ ይዝገብረካ ሓጢኣት ዝበሃል ኣይቀርበካኒ ሃሌሉያ
ምኽንያቱ ብክርስቶስ መን ምዃንካ ስለትፈልጥ ዝተኸፈለልካ precious ዋጋ ከም ዘሎ ክቡር ዋጋ ከም ዘሎ ብምፍላጥ ሓጢያት ትፍንፍኖ ንሓጢያት ትጸልኦ ትርሕቆ ክትርሕቆ እንታይ ገብረካ ይድግፈካ ኢየሱስ ጌታ እዩ ሃሌሉያ ስለዚ ኣይተባብዕን ይጸጋ ንእምነትካ ሸለል ክትብሎ ኣይገብረካን እዩ ጸጋ ግን ኣብቲ እምነት ክትቀውም ገብረካ ጸጋ ግን ካብ ጌጋ መገዲ ይመልሰካ ጸጋ ግን ኣብቲ ዝዳሓንካሉ ደው ክትብል ይገብረካ ጸጋ ብእምነት ክትመላለስ ይገብረካ ጸጋ በተሐድሽ መንነት ክትነብር ይገብረካ praise god ኢየሱስ ክርስቶስ ጌታ እዩ ስለዚ ኣብ ሮሜ 6 ክንርኢና ነዚ ሓሳብ ዝኻ ዘስመረለይ ቃላኡ ስለ ዘሎ ሃሌሉያ ሮሜ 6 ካብ 13-15 ዘሎ ሓሳብ እንታይ ኢሉሲ تحت ጸጋምበር ሃሌሉያ تحت ሕጊ ስለዘይ ኮንኩም ኢየሱስ ክርስቶስ ጌታ እዩ تحت እንታይ ኢኹም ኢልና تحت ጸጋ ሃሌሉያ تحت ጸጋምበር تحت ሕጊ ስለዘይ ኮንኩም ሓጢያት ኣይመልከኩምን እዚ ሓዝብለይ ሃሌሉያ ኣይመልከኩምን ይሞ ከም ሞይቶም ዝተንስኡ ርእስኹም ንኣምላኽ ወፍዩ እምበር ንኣካላትኩም ኣጽዋር ዓመጽ ንሓጢያት ኣይትግበርዎ ሃሌሉያ ንኣካላትኩም ሲ ኣጽዋር ጽድቂ ንኣምላኽ ደኣ ግበርዎ ኢየሱስ ክርስቶስ ጌታ እዩ ቃል ኣምላኽ ይኹም ዝብለና ደሎ ሐዋርያ ጳውሎስ ዝጻሓፈሎም ንሰብ ሮሜ تحت ጸጋ እምበር تحت ሕጊ ኣይኮንኩምን ነዚ ርኢኹም ሓጢያት ክመልከና ዘይክእል تحت ጸጋ ዘሎ ሓጢያት ክመልኮ ይክእልን እዩ إذا عينت understanding تلكاسي حتى كملكك عيكلني قال أملاخكم إزبل دلنا وإذا عسات حمشش عمتايلو انتاي كهنبل تحت تأجمبر تحت حقيقة بزي كوناس حتى دو نكبر يا I fall يسوس كريستوس بويتاي praise God أرجيتو ينقرنا له تحت حقي أيكونان تحت حق تلقى حتى كملكك زخل حق جن بكريستوس يسوس تسعيريو هاليلويا نحجسي شنكر ويلنا بقولسي مش عفت مسكال أرحيقو شراسو رحيقيو حجي نايت أجا زماني ناي محرد زماني هاليلويا يسوس كريستوس كويتايو سلازي نحاتيات انكوان كتقبرون انكوان كدفافا محرت أملاخ يزذكرك فقر أملاخ يزذكرك تأجا أملاخ هاليلويا أبزي تأجا زخت عرفي تقبرك نخنياتو أنا نسخاتكم من اتوم بكريستوس يسوس زلنا تحت تأجا مبر تحت حقي أيكونان نزيو حتى ملكنا أي حد قونيو هاليلويا أي فقدلونيو تايدا بعوت كن ملالس جن يقبرنا يسوس كريستوس قويتايو مهنياتو تقبلنا يزلنا هيوت نعوت هيوت سلازخنا كاب عوت سلازجمر أنا نسخاتكم كريستوس بزخفوله واقع كاب عوت يجمر هيوتنا هاليلويا يسوس كريستوس قويتايو سلازي حاتياتك جزعك عيكليني رحيقي خباخا نزل ألم تأجا أملاخ إزي زبر حلقة حاتياتك نايزا حلفن زلون زمتسن كريستوس يسوس كفيلو مخانو إذا ردأك بتبعت كتنبري قبرك بتبعت من سبات كتمسكر قبرك مخنياتو من مهانك سلز فلتك حاتياتا بخاخم زي ملخ بمفلاتك هاليلويا نتأجا أملاخ كتنبرو تجمر يسوس كريستوس قويتاي praise God سلازي تايل اللخو وهبتي لي مخا زوبت زخا كبر وهبتي للخو كم مخا نحاتيات ايدفا فاكاني اندحر رأسها ملو بملو ابتأجا توكيلكا وفيخا يا رأسها بناتو محرت بناتو تأجا دحينه بقود ما ازنبر إلكا ابتناي كريستوس زغفو لو واقع اندحر عارفكا بعواتي خاتم ملالس حتى اتاباخا بوتاي ولون كملكك اي كإلنيو السغا تحت تأجامبر تحت حق سلازي كونك يسوس كريستوس قويتايو سالسي تحسام نري أنا لو ما عنتي ببسلسنا قبركي أقرب لكم بروغات متان تصبوك يركم كتسلاسلو تأجان تاي مخانو متان كرداكم ببقرب جيري كافلكم دليل الله أملاخ مسكن يسوس كريستوس قويتايو تسالسي تنري تأجا تصدق إذ مهرم برحات عزة تبابع عيكونان حقي هاليلويا بتصدق اختنبر بتصدق اختملالس نزي تصدق إذن نزي ناي كريستوس تصدقي كتنبرو زقبرا كانتايو
ጸጋ is the grace hallelujah ጸጋ አምላኽ እዩ ነቲ ዝተወሃበካ ጽድቅ አምላኽ ክትከውን ንሱ ኃጢአት ካብ ኮነ ክትነብሮ ዝገብረካ ዝድግፈካ ጸጋ በሃል ውዕሎኻ ይኮነን ጸሎትካ ይኮነን ፍልጠትካ ይኮነን እትናቱ ጸጋ አሜን ይልካ አው መንባር እትናቱ ጽድቂ ተቀበልካዮ ጽድቂ ሃሌሉያ ክትነብሮ ይገብረካ praise god ስለዚህ ታይብላለሁ ሃሌሉያ ጽድቅ ዝምህር بصدق اختملالس بصدق اختنبر ابز مدري يغبرك ጸጋ አምላኽ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ንخيدنا برومي معرف 6 ካብ 1 እስከ 3 ዘሎ حساب نرأيو امبارسي እንታይ ክንብሊና ጸጋ ምእንቲ ከዓዝሲ ኣብ ኃጢአት ዶ ንጽናዕ ያ አይፋልናን ንሕና ካብ ኃጢአት ዝሞትና ከመይልና ሕጂ አብኡ ክንነብር ወይስ በክርስቶስ ኢየሱስ እተጠመቅና ዘበልና ሃሌሉያ ኩላትና በሞቱ ከም እተጠመቅና ዶ አይትፈልጡን ይኹም ሃሌሉያ ነዝዶ አይትፈልጡን ይኹም እንበአርሲ ንስኻትኩም በጽድቅ መታን ክትመላለሱ ናታትኩም ኃጢአት ኮይኑ ዝተሰቀለ ሓደ ሰባሉ ንሕና መታን ጽድቅ አምላኽ ተባሂልና ክንጽዋዕ ንሱ አብክናይና አብክናኹም እንታይ ኮይኑ ኃጢአት ኮይኑ ካላይ ቆሮንጦስ 5:17 21 ኣለና ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እንታይ ይብለና ጽድቅ አምላኽ ተባሂልኩም ክትጽውዕ እዚ ጽድቅ ዝኽነብሮ ዝገብረናኸ ናይ አምላኽ ምሕረት ናይ አምላኽ ጸጋ እዩ ሃሌሉያ ስለዚህ ጽድቀይ ክሕልወለኒ ነው በጽድቅ ክመላለስ ኣለኒ ኢልና ንገብሮ ነገር ሲየለኒ ይድብል ዘለኹ ቃል አምላኽ ይኹም ዝብለና ደሎ ምክንያቱ ክትገበር እንድሕር ትፈትን ኣለኻ ኾንካ ወይ ግን ኣነስ ጽድቀይ ክሕልወለኒ እንድሕር ትብል ኣለኻ ኾንካ ካብ ጸጋ ወደቕኩም ኢሉ ጸጋሲ የኽእለካ ደኣምበር ሃሌሉያ ኣይደፋፍኣካን ኢና ብኃጢአት ጸጋ በጽድቅ ክትነብር ይዝገብረካ ኢና ንብል ዘለና ምክንያቱ ቃል አምላኽኩም ስለ ዝብል ዘሎ ኣብቲ ክርስቶስ ዝወድአልካ ምዕራፍሲ እንታይ ትገብር ኣለኻ ሃሌሉያ በጽድቅ ትነብር بصدق اختملالس قبرك صدق أملاخ مخانك فريدك معرف ناتي ጾምን ጸሎትን ኩስኸሉለኒ ጾምን ጸሎትን አይንግበር አይኮን ኩን ብልደለኹ ክንገብር ከለና ግን ንዓና ኢና ንበርትዕ ጾምን ጸሎትን ንዓይን ንዓኸትኩም የበርትዓና ነቲ ናይ አምላኽ ነገር ክንፈልጦን ክንነብሮን ይገብረና እምበር ንምልእሉ ነገር ግን ስለ ጾምካ ስለ ጸለኻ ሕጂ ጻድቕ ኢኻ ወይ ጽድቅኻ ትሕልወለኻ ዝብል ግን ነገር የለን ታይዳ እድብል ደለኹ እቲ ጽድቅ አምላኽ ሃሌሉያ ብጸጋ ከም ዝደሓንካ ምፍላጥ بتصدق أملاخ صادق كم تهونكا مردا understanding توديع صدق أملاخ يخي تيلوني نعيك الأملاخ آميني له مقبل ناتي قدي أوجن ناتي كأحمل التيلخه نتني أملاخ سرح نتني كريستوس يسوع سرح كي ترد أن يقولوا لي إذا له بروخات زي كنت إنك الله زلنا نجار أو طريق عندي أو بزخفل اللي دي حين اللي جن ناتيكم اللي قالوا دحريلنا بقى يكونن كوينا نبلو زلنا نتناي كريستوس سرح نتناي مسقل سرح نسجن أبز عارفكم نوري لنا ناتي صدقي اهبكم الله ناتي قدسنا اهبكم الله ناتكم حدياتن ناتكم مرجمنك انا وسدو له يلو ام مسقل تسقيل تحلف جيزه ميري نيري the great exchange له تلواويطنا اينا بقى افتناتو صدق خنبر افتناتو صدق خنبر زغبرنا خاصق املاخي هاليلويا سلازي اذن سلسته زين اسلاسلون مخنياتو عبي نجر سلازخونه اب هيوتنا بزح لوط خمصلنا سلازخونه يسوع كريستوس كويتين بار اذن سلسته تزاري بلوم انت ابزخ ودي مخنياتو كوم እንዳገበና በብኦር መታን ክንሪኦ ነዝግን ግዜ ወሲድኩም አሰላስልዎ ንብዙሓት ከአሸር በልዎ ብሩኻት ንብዙሓት ክበጽሕ ንብዙሓት ክጠቅም መታን ጸጋ አምላኽ ትርጉሙ እንታይ ምዃኑ መታን ክርዳአና ሼር በልዎ እንድሕር ጠቂምኩም ኮይኑ ምክንያቱ ንኻልኦት ከመታን ምብርታዕ ክኾነሎም ምጽናዕ ጸጋ ክኾነሎም ብሩኻት ሼር በልዎ ኢኹም ካብ መጀመርያ እስካዕ መወዳእታ ስለ ሰማዕኹምኒ ብጣዕሚ ደመስግነኩም ብጣዕሚ ዘፍቅረኩም ኣብ ዝቕጽል ሰሙን ድማ ካልእ ከምኡ ጸጋ ማለታይ ማለት ሓሳብ ክንርኢና ንሎማዓንቲ ግን ኣብዚኣ ክፍለየኩም ሰሰናይ ንዓኹም ንስኻትኩም ብሩኻት ኢኹም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ
I love you all. Shalom.